سرجمیں ملک ءِ وڑا بلوچستان ءِ ضلع ءِ تربت ءَ ہم پٹرول ءُ ڈیزل ءِ نہاد گیش بوتگ انت۔ تیلانی نہاد ءِ گیش بوگ ءَ چہ بلوچستان ءَ ہوار تربت ءِ ہما گرلز ہائی اسکول کہ اودا دو بس چلگا ایں، اسکول ءِ انتظامیہ فیول بجٹ ءِ کمی ءِ سبب ءَ پریشان ءُ جیڑہانی آماچ انت۔ ہمے ردا گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ نودربراں زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ نودربراں گوں وش نیوز ءَ گوشتگ کہ مئے اسکول ءِ پرنسپل ءُ میڈم سک ءَ شر انت ءُ ما پرنسپل ءِ کارکردگی ءَ چہ مطمئن انت۔ سرکار مئے بسا تیل بدنت۔ تیل ما سرکار کرا چہ لوٹگا ایں، سرکار ہرچ وڑ کنت مارا تیل بداں۔ او مئے میڈم ہستیں، ما وتی میڈم ءَ را قصوروار نہ کتا، مئے میڈم چش بھی نہ بوتا، ما وانگ ہستیں اسکول میں ہرچ ٹیم ءَ وانگ بوتا، بریک میں پابندی ءِ سرا ہرچ ٹیم ءَ کلاس بوتگاں، ٹیچر بھی کلاس ءَ اتکگاں، مارا وانینتگیں، مئے اسکول بھی صاف صفائی ءِ سرا، او مئے اسکول ءَ پیسری ءَ اے وڑی ءَ کدی بھی ٹاپ ءِ سرا نہ بوتا، انوں مئے اسکول سک باز ٹاپ ءِ سرا۔ بچا مئے گون انوں نہ بیتیں، ہستیں من یک بزگی اوں، او منی لوگ ءَ تھنا ماتیں او دو برات ءَ کسانیں۔ اے دوئیں برات رواں روچ ءَ سجے روچ ءَ کار کننتی، 100 200 گرنت کار ءَ، ما نزان لابے بکناں اگاں ما 1000 1000 بسار بدیں۔ گیش اے ردا بی ایس او پجار ءُ تربت سول سوسائٹی ءِ راہشوناں ڈی سی کیچ ءِ گیر موجودگی ءَ ڈی سی ءِ نمائندہ ءِ اسکول ءِ پرنسپل ءَ گوں گند ءُ نند کتگ ءُ ڈی سی بشیر بڑیچ ءِ نیمگ ءَ آئی نمائندہ ءَ یک ہفتگے ءَ تک بس ءِ فیول ءِ ذمہ واری زرتگ۔ وش نیوز، کیچ۔